دلگوش کری بلوچستان سروزیر میر عبدل قدوس بزنجو سروکیہ گوادر دیمروی منصوبہ ہنی بابتا چاروں ٹپاسی دیوان بنجائی وزیر اسد عمر زبیدہ جلال مزن وزیر سی پیک صلاحکار خالد منصور صوبائی وزیر و عیدگاہ حکام ہوار یک رندی پدا چنوک تیرے حالہ دلگوش کریں بلوچستان سروزیر میر عبدل قدوس بزنجو سروکیہ گوادر دیمروی منصوبہ ہنی بابتا چاروں ٹپاسی دیوان بنجائی وزیر اسد عمر زبیدہ جلال مزن وزیر سی پیک صلاحکار خالد منصور صوبائی وزیر و عیدگاہ حکام ہوار گوادر پورٹ اتھارٹی چیئرمین نصیر کاشانی اور گوادر ڈیولپمنٹ اتھارٹی ڈائریکٹر جنرل مجیب الرحمان کمرانی دیمروی بابتا دیوانہ بریفنگ داتا ہے یکرندی پدا نوکتے دی حالہ دلگوش کرے کہ بلوچستان سروزیر میر عبدل قدوس بزنجو سروکیہ گوادر دیمروی منصوبہ ہنی بابتا چاروں ٹپاسی دیوان گتا ہے